السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ تے اساں اڄ ولاگ شروع کریندے پیوں۔ اے اساں حاجی شعیب صاحب دی دعوت تے ڳئے ودوں، حاجی مختیار بھٹی صاحب وی دی دعوت تے، ݙوہیں کٹھے دعوت تے کھاوݨ ڳئے ودوں۔ چلو جڑے رہو جے، انشاءاللہ اینڈ تک کٹھے ہوں۔ میرا چینل سبسکرائب کرݨ کیتے مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر گھنو۔ میں اپݨے طور سرائیکی بھراواں دا، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ مختیار بھٹی صاحب جنرل کوٹلہ نصیر ہے، کوٹلہ نصیر صاحب دعوت تے ڳئے ہوئے۔ اساں بلا رہ تے ولاگ کنے۔ ایسے اڄ حاجی صاحب دعوت تے آئے ٻیٹھوں۔ دیسی مرغی پکوئی پئے، نال مچھی پکوئی پئے۔ ولا سال جڑے رہو جے، انشاءاللہ کٹھے ہیں، تاں ݙکھیندے ہیں۔ ادا جئے روٹی کھاوݨ تے آ ونڄو، انہاں دا اصل کھمسو، اساں تاں آئے ٻیٹھوں۔ پسے، جیڑھے پسے رکھے، او رب نواز آپ کھمسے۔ حکم کر، موسیٰ خان تو ہاں، ہاں۔ اے کوئی شک نہیں سی اڄ تک۔ ہاں، کھانے مانے ٹھیک۔ جی، بالکل سی۔ روٹی رزق اللہ دا ہے۔ صحیح ڳالھ۔ روٹی اللہ دی ہے، سارے ضرورت ہے۔ واقعی صحیح ڳالھ۔ اڄ تک کل کھانے کھادی ودی توں۔ دیکھ۔ حسین شاہ ہے ادھر۔ حاجی صاحب، کل کھانے کھائے، اساں رہ پتہ شام تک تھیں گے، بس شام کو بھوک لڳ ڳئی۔ شام تک ٹھیک ہے حاجی صاحب؟ سر، شام، رات کو۔ دوپہر میں بھوک لڳ ڳئی۔ تو کھانا پکاؤ، اساں دی مرضی کھاؤں تے بھاویں 1:30 بجے ہو جاؤ۔ اچھا ویور، ہݨ اساں اتھے ہی کریندے پیوں ویڈیو دا اینڈ، انشاءاللہ ولاگ اڳلے ولاگ وچ۔ تے تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔